ڪربلا جي شهيدن کي رت جي ڀيٽا پيش ڪرڻ جي لاء اصغريه علم و عمل تحريڪ پاران تعلقه اسپتال سڪرنڊ ۾ ستين سالياني بلڊ ڊونيشن ڪئمپ قائم ڪئي وئي جنهن جو افتتاح deputy commissioner Shaheed Benazirabad Shehryar Gul Memon ۽ S S P Shaheed Benazirabad Mahjoor Ali Ghori جن ڪيو. ساڻن گڏ district health officer Shaheed Benazirabad doctor Asadullah Dahri, town committee Sakrand جو چيئرمين سيد عزير اختر شاهه، اڳوڻو چيئرمين سيد محمد منير شاهه پڻ هئا. جنهن بعد هنن رت عطيو ڪندڙ نوجوانن ۽ ڪئمپ جي آرگنائيزر سيد منظور علي شاهه سان ملاقات ڪئي. ان موقعي تي deputy commissioner Shehryar Gul Memon ۽ S S P Mahjoor Ali Khan الڳ الڳ ميڊيا سان ڳالهائيندي چيو ته اصغريه علم و عمل تحريڪ وارن جي سوچ ساراهه جوڳي آهي جتي هڪ پاسي هنن ڪربلا جي شهيدن کي رت جي ڀيٽا پيش ڪئي آهي ته ٻئي پاسي جمع ٿيل رت ٿيليسميا جي ٻارن کي عطيو ڪيو آهي. ڪئمپ جي آرگنائيزر سيد عباس علمدار چيو ته اسان جي هيء ستين سالياني ڪئمپ آهي، اسان امام عالي مقام سيدنا حسين عليه السلام جي عزاداريء کي مسجدن ۽ امام بارگاهن کان ٻاهر ڪڍي انسانيت جي درد ۽ درس تائين آڻڻ جي ڪوشش ڪئي آهي، جنهن ۾ ڪافي قدر اسان کي ڪاميابي حاصل ٿي آهي ۽ رت عطيو ڪرڻ به عزاداري جو حصو آهي.